أرسل زينة بايتو كلت هزبي أما بالعصر سلسة سروع عقيبه رقيق أواج قبل سرعة حق المرتوع حقنات ديخو فلا ما يزور مدرخ ذات متخاب زعبا مداركتي أكلت كل التقرأ عود كم زخنة وانا كوميشن هاجراوي ذات إثيوبيا بروفيسور مسفنار أعقليتام كابوزاي بايتوس أتاو دحورات منقستات صباح حب قداي هرمز كمكر مقانو أفليتو حلت عربي عسران حمشن مقابيت كلتا شحن عصر شمونتنا عم تمرت مشت ساعات حدا عقيلون أباخم استدلو مع الزينة ايتوي تقرنيا حزنا لكم قريبنا لنا كمي تمسيو كمي تعلو كبرات تملكتيم الزيناتات قيتات شوالو مسافم كسأني حيسان نايم كتال نقون لكم تمنيتنايو فلما حد صرت زيناتات إثيوبيا بزحلفو شمونت عامتات كاب تسقع تنيانت نام نفسه مخال سققر كتبا من السقارة بيت صحفت قدما من استراف ليتو بيت صحفت قدما من اسراب زوصو مغلصي ኢትዮጵያ بزحلفو شمونت ዓመታት بزكايده تسلوت مواقراوي ጽገና ካብናይ ወጻይ لقاحن ጸቢብ ንግድን ጽግዕተኛነት በመውጻእ ናብ ዘበናውን ብዙሕ ዓውዲ ዘለዎ ቁጠባው ስርዓት ከም ዝተሰጋገረ ተፍሊጡ ተመግለጺ ከም ዘመልክቶ ኢትዮጵያ ብፍርያት ስርናይ ነብሰ መኻል ጥራይ ዘይኮነስ ኣብ ኣፍሪቃ ካብተን ቀዳሞት ፍርያት ዘቕርባ ሃገራት ክትስራዕ ክኢላላ በዚ ድማ ዓመታዊ ፍርያት እኽሊ ካብ ዝነበሩ 41.7 ሚልዮን ቶን ناب 150 مليون طن كب كم زبالت بيت صحفة رديوم بفلاي دما أفريات بون أب كلتا شحن 17 عام تمرت تراي كلتا نتبيش 5 بليون دولار أتاو بمركاب تاريخه وصيد كم استمزقب حبيرو وصيد إنسان عقور مربح درهون ناب 10 تعزفي زي قرب عبيتار يوم يميلو أب عودي معدن كاب مرقم ناب لمعات زي قيرو صقناتات كم استقبرو حبرت بيت صحفة أبز عودي فريات ورقي 39 طن بمبصحو 3.5 بليون دولار شرفو صاي كركب تقايلو يلوم قدم كابو صاي اتو زنبر امني كسل حزي بملو بفرياتش وشت عدي تتكيو يلوم أب فلوي زوباتات كتبا ساتفو سبهابتي قطري كاب 36 ناب 200 كب كم زبلت مجلس حبيرو عودي تيليكوم نولك سبهابتي كفوت مخان صعبو زتر ايولوتات زبلت زي جلصت مجلسي قطري تتقمتي موبايل 87.9 مليون بصحيلو لعلي 58 مليون زيغاتات تتقمتي موبايل فاينانس كونون كلو 7.5 تريليون برزو ورغنزب كم استخايده غليصو اب اديس ابابا تجميرونا ب 56 كتماتات زي تزرغح لمعات كوريدر نكتماتات نمنبري نتوريزمن نقدن مچواتي غبرن كم زلو تغليصو بمرهق بحملة أصل على 48 بليون فلسات كم ستخلى زحبرة مجلسي بسنك زدما شفان دور تهاجر كاب 10 مئتاوي ناب 3 مئتاوي عبيلهم زدما بمحق حامد بمكلخل نفرات حرشان نزتم حيشة كنوتات أيرن عبي استواصو يبركت مهلو تقليسهم زوم عوتات زيوم بفلسفنا مدمر تمزقو مقانوم زحبرة بصحفة قدما منصر ولاقوا بدهوتات تهلو إثيوبيا حيالن توداداريتن قطبان مهنات زي جمرتو مواقراوي صقنا تتناخيرو كم زغصل أرقاقيتو فلا ما يزور مدرخ متخخاب زعبا مداركتي أكلات كل التقراء عود بزخونة مقدي كم تزازمة بروفيسور مسفنار أعقليسام كوميشن هاجراوي ذات إثيوبيا فلا ما يزور كيد ذات متخاب زعبا كاب 23 مقابيت كل تشحن 10 شمونتنا عم تمرت جميرو كساب لومي أب أديس أبا كيد صنيحيوم أبتي فلا ما يزور زي تساتفو مداركتي أكلات كل التقراء زواد وزعبا نتي كوميشنر ركبهم وانا كوميشن هاجراوي ذات إثيوبيا بروفيسور مسفنار أبتي وان أتي مدرخ متخاب زعبا أب كلهم كبابتات إثيوبيا بزتخيد اللو مسرح كم استخيد حبيرهم تي مدرخ عود كم زخنا بمقلاص نعوت النت مدرخ استواصون زبركتو أكلات مسجانا قريبهم كوميشن هاجراوي ذات إثيوبيا ملاك ولد ماريام بقدوم
مدرخ لعل 700 تساتفتي زترخبوا انتخون استفلالو حسابات كم استلعلوا تزاربهم كوميشنر هاجراو زت إثيوبيا دكتور يوناس أداي بوغنوم فلا ما يزور متخاب زعبا مداركتي أكلات كل التجراي بعود كم تزاز مجلسهم تمدرخ متخاب زعبا أبو كتصاليون كم زغصل أرديهم بايتو كلت هزبي أما بالعصر سلسة سروع قبائعو رقيق أواج قبن سرعات حق مرتعون حق ناطديغو تي رقيق حقي أب كيد قبن تطرطرتن زي تخصصون كمون بقبن مخنات زي تقودو سبات سبعو مسلاتنا مخبار سرعات أسرار حانا مزرقا حزق المخوان تقليتسو قلتو في سرعات فتحين كهلو فولي مرمرا قبن قدايات كحساس غفلا قبا حاويسو على ملخمت كلات زي ختل رقيق حقي مخوان تحبيرو أواج قبن سرعات حق مرتعون سرعات قبن أو مرمرا كسن مرتعون بحدش معراف زي سقاقريو بايتو كلت هزبي أب كل الدبوب أب زوبا قامو بزقات أمام جهماس مريت نستقود وقنات مليس كان متعش زوعل 10 مليون بردقاف بركيتو تدقاف زبركتوه مكتل آفا قباي بايتو كلت هزبي لومي بدون منستر ديتا تسوعي منقسي دكتور محرت شانقون بتي حدا قاهلوتو من سانو زيقاتات تسمعهم حزن بمقلات نموتي بيت سبن فتوتن مصنعنا تمنيهم ويزرو لومي بدو كم زام السلو حدقاتات داغماي كي قاتم نتفتات حلوا كبابي كتناخر كم زقباء بمحبر منقسي زيقاتات بزلاقنة نمتياش هابز قبرو زلو صعري دقف بايتو كلت هزبي تتناخيرو كم زغصل آرقاقيسن تدقف زي ترخبو وانا محداري زوبا قامو دكتور دمسي أدماسو بوغنوم متأنت حدقا لعل بمخانو منقسي هيمانو تاوي تكالاتن محازو تكالاتن زرأيو زلو محزنة زبرتات عمخانو قليس أم كبل كومنيكيشن تيكلل أفليتو أما كتال مع زينا يتبي تقرنياكم تركوا كبرات تقتاتلتي مريسكم سلت كتاتلونا نمسكنكم حزون مسانا صلحوا بزرزرنا بزحرنا يوزينا كنسجر ندات مخاخر كامبر ندات واقع خطقنا عديلان كبلو بوليتيكنيا أيت طعام عردهم قليصهم أيت طعام مسي يتبي تقرنيا مدب هين مهين أبزنا برهم صانحيت كاب زفلاليونا زراخبونا بزحات أجندة تتالو بمبال من مخاخر زي تبابع مخانو أسميرو ملو توم بوليتيكنيا نتقراي حسب يزبل كله يمكر كبلو تسويعهم توسخلنا مبزح بوليتيكاو ودبات نتقراي مرقم كم زي كنا أي تتعام عردهم قليصهم أب تقراي زرزلو مسففحان مبزحان بوليتيكاو ودبات ديمقراسياوي مسرح زتن آخر مبر كم مرقم كم زي قبوم اتهم بوليتيكانيا حبيروم أي تتعام نزيز قلصو مس إتي بي تقرنيا مدب إهين مهين أبزنا بروم تاني حيتيوم بارتي مبزح مرقم كون يخل اكتوالي سكزي زخونو تمساسلاي لايك مايندز خونو سبات زحاسو بوليتيكال ايديولوجي حيزوم بتحجز تقمت بناي بيراو مرز ابورد ايثيوبيا استقمت اواجن دنبتاتن مسارت توديبهم كنقاسقسو مسلوم كللاو بارت كون يخوليوم هاغراو بارت كون يخوليوم تو كرايتيريا تو مينيمم معقن زبحال زناس معقن زبحال انت كللاوي بارت تكون تقنقاس 4000 حساب ابالات كليغا مغبار هاجراو تخوينو كسا 10000 زبل ازي تمالي خاص بارت مخان يكالي مالتي دحري ممبر مبزاح طمرت مفتار وهدت مفتار بتفلالي منقد متحبار يكالي اب تግራይ ንፈልማ እዋን ከም ተንሓናሒ ውድብ ዝተመስረተ ዓረና ትግራይ ምዃኑ ዝገለጹ ቶም ፖለቲከኛ ኣብቲ እዋን ዓረና ከም መርገም ይሕሰብ ከም ዝነበረ ኣዘኻኺሮም ታነ መጀመርያ ግዜ ፓርቲ ኮይና ኣብ ትግራይ ዝመፀት ዓረና እያ ብ2000 ዓመተ ምህረት ኣክቹዋሊ 2001 ዓረና ማለት ከም መርገም ይሕሰብ ነይሩ ሹ ከም ካኹይቶ ከም ዕሾኽ ከም መርገም ይሕሰብ ነይሩ እዚ ተፃዊሮም ክሳብ ቀረባ ግዜ መፅኦም ሕዝቡን ኣለዉ دحريو 2012 يو بارتي مسرال تجمرة تقرأي مالت كعرنا وصل أزله مالتي نبايتنا نسالسي ويانا نونات بحلا دحريو خالتنون مسيان لمزبنون سمرت حويسكا لحموشش دش زخنا بارتاتون تمسريتنا الله كم عرنا تديبان سمرت زبلو بارتات كاب حوحت بزوصوس تمسرت مخانم زغلصو اي تطعمم اب تግራይ بسنك زنبره ناي حدا ودب عبللا نا بزحنتاو بوليتيكاو سرعتنا مسغغار مخنيات مخانو حبيروم اوشت حوحت تاجل زنبره صره ديمقراسي ناي وشتي ديمقراسي صقم عفنان زي اساتفاينتن زي قلصنتن زفطروم بارتات يولدلو السطرح زي كونس
ኣብ ትግራይ ዲሞክራሲ ክንዕንብብና ዲሞክራሲ ክነምፅኢና ኤክሰርሳይዝ ክንገብርና ኢሎም ተበጊሶም ፓርቲ ዝመስረቱ እውን ኣለዉ ኣክቹዋሊ ሶዚታ ከተወስዶ ከም ፀጋ ተወስዶ ዋላ ካብ ፈላላይ ይበገስ ዋላ ካብ ናባዕሎም ሪዝን ይበገሱ ፓርቲ መስሪቶም ኣለዉ ንረብሓ ትግራይ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ኮይና ክንቃለስና ዝብሉ ኣለዉ ኣይ ትግራይ ሃገር ክንገብርና ዝብሉ ዝቃለሱ ኣለዉ ፖለቲካ ፓርቲ ኮይኖም ሕጋዊ ኮይኖም ካብ ኩናት ወፃኢ ሶዚ ከም ሓደ ፀጋ ተወስዶ እሞ ድሕሪኡ ግን ፓርቲታት ውህደት ክምስርታ ጥምረት ክምስርታ ግንባር ክምስርታ ምግባር ግን ይከኣል እዩ ቀረባ ግዜ ዝለዋዕሉ ሳልሳይ ወያነን ውናትን ግንባር ፈጢሮም ኣለዉ ሶ ካልኦት እውን ከምኡ እናተዋሃደ ክኸዳ ይኽእላ እየን ፋይናሊ ውሕድ ዝበላ ጥንክር ዝበላ ኣብ ረብሓ ህዝቢ ማእኸል ገይረን ዝንቀሳቐሳ ኣብ ባዕልኻ ምፅላም ኣብ ካልእ ዘይኮነስ ረብሓ ህዝቢ ዘምፅ ከምፅእ ዝኽእል ሓድነት ዓዲ ከምፅእ ዝኽእል ሰላም ከምፅእ ዝኽእል ስራሕታት ክሰርሓ ስለ ዝኽእላ ከም ፀጋ ኢና ንወስዶ ንኽእል ማለት እዩ ኢትዮጵያ ካብቲ ንዘመናት ዝሰዓባ ነዊሕ ታሪክ ግጭትን ኩናትን ተላቂቓ ብስልጡን ኣገባብን ብሃገራዊ ምክክርን ዘላቒ ፍታሕ ክተናዲ ከም ዝግባእ ፖለቲከኛ ኣይተ ጣዕመ ዓረዶም ኣተሓሳሲቦም ምክክር ከም ዓዲ ብጣዕሚ ዝረብሐና መንገዲ እዩ ምክንያቱ ናይ ኢትዮጵያ ታሪክ ተወሲድካስ ካብ ስናይ ሕዚ ናይ ቀረባ ዝነበረ ናይ 2013 ኩናት ጀሚርካ ንድሕሪት ናብ ዘመነ መሳፍንታት ተመፂኻ ዋላ ቅድሚኡ ዝነበሩ ምስ ናይ ደጋ ሓይልታት ምስ ጣልያን ምስ ቱርኪ ምስ ግብፂ ምስ ካልኦት ወረርቲ ሓይልታት ንገብሮ ዝነበርና ኩናታት ከም ዓዲ ምስ ካልኦት ሃገራት ንገብሮ ናይ ምክልኻል ሉዓላዊነት ናይ ምኽባር ክብርና ናይ ምሕላው ጉዳይ ተውሽጥና ንገብሮም ዝነበርና ኩናታት ግን ናይ ሕድሕዳዊ ኩናታት እዮም ኩሎም ካብ ደርግ ጀሚርካ ክሳብ ሕዚ ዝገበርና እዩ ስለዚ ብረት ኣልዒልካ ተዓጢቕካ ቀቲልካ ሞይትካ ተምፅኦ ረብሓ ውፅኢቱ ትርጉም ዘይብሉ ቪሽየስ ሰርክል እዩ ተመሊስካ ናብ ኢኻ ትምለስ ኩናትን ግጭትን ሃገር ካብ ምዕናው ወፃኢ ዝረብሓሉ መገዲ ከም ዘየለ ብምግላጽ ዝኾነ ይኹን ሃገር ክቐንዕን ክምዕብልን ዝኽእል ብምክክርን ብዘተን ጥራይ ምዃኑ ኣገንዚቦም እናተዋጋእኻ ትቐንዕ ዓዲ የለን እናተዋጋእኻ ዝመፅእ ረብሓ የለን ይህን ምሂን ንበሃል ንመኻኸር ንዘራረብ ካብቶም ብጣዕሚ ዘፈላሊና ዘራኽቡና ብዙሓት ኣጀንዳታት ኣለዉ እቶም ዘፈላሊና ተረኻት ኣለዉ ገሊኦም ዝተፈፀሙ በደላት እዮም ገሊኦም ከዓ ናይ ጉግያት ተረኻት እዮም ተደጋጊሞም ዝዝረቡ በቲ ሓደ ገጽ ካሊእ በቲ ካሊእ ገጽ ካሊእ ዝዝረቡ እዮም ከም ዓዲ ክንቅፅል ተኾይና ከም ዓዲ ሉዓላውነትና ሓሊና ክብርና ሓሊና ሓድነትና ሓሊና ክንቅፅል ተኾይና ክንመኻኸር ክንዘራረብ ኣለና ሶ ቱ ብሄራዊ ምክክር ኮሚሽን ዝሰርሖ ዘሎ ስራሕ ንዓይ ብጣዕሚ ዓብይ ስራሕ እዩ ክሳብ ሕዚ ብከምኡ ገምጋም እየ ዝግምግሞ ፖለቲከኛ ኣይተ ጣዕመ ዓረዶም ኩሉ ንረብሓን ንመጻኢ ዕድልን ትግራይ ዝግደስ ወገን ኣብ ናይ ምክክር መድረኻት ክሳተፍን ሃነፅቲ ኣጀንዳታት ከቕርብን ፀዊዖም ንትግራይ ይሓስብ እየ ይሓልእ እየ ንትግራይ ቃለስ እየ ዝብል ዝኾነ ይኹን ኣካል ተወደበ ይኹን ዘይተወደበ ብውልቀ ይኹን ብውዳበ ይምከር ኣጀንዳ የልዕል እንታይ እዩ ናይ ትግራይ ሕቶ ዘይፍለጥ ሕቶ የለ ናይ ትግራይ ፍሉጣት እየን ድሕርታ ኮይና ዝመፃ ዝሕተት ሕቶታት ኣሎ ናይ ተበዛበልቲ ምምላስ ናይ ኮንስቲቱሽናል ኦርደር ናብ ንቡር ምምላስ ኣብ ትግራይ መረፃ ምግባር ህዝቢ ዝመረፆ ምሕዳር ምትካል ልምዓት ዲሞክራሲ ህንፀት እዩ ሓቀይ በቃ እዚ ይሕተት ካልኦት እውን ተሃልዮም ይለዓሉ ኩሎም ኢትዮጵያውያን ዘልዕልዎም ሕቶታት ተጋሩን ነልዕሎም ከም ሓደ ክልል ነልዕሎም ሕቶታት ተሃልዮም ይለዓሉ እሞ ንነጋገረሉ ኣብ ድሬዳዋ ዝለዓል ሕቶን ኣብ ትግራይ ዝለዓል ሕቶን እንድሕር ዝመሳሰል ኮይኑ ናብ ሓደ ተምፅኦም ዝጋጨ ወይ ከዓ ተፀራርቶ ኮይኑ ከዓ ከመይ ናብ ሓደ ነምፅኦ ኢኻ ትዘራረብኩ ኣብ ኢትዮጵያ ዘላቂ ሰላም ንምስፋን ዝተጀመሩ ናይ ምክክር መድረኻት ብምሉእ ዓቕሚ ክስርሐሎም ከም ዝግባእ ይግለጽ ዜና ዕዳጋ ኣብ ዝሓለፉ ዓመታት መንግስቲ ዓውዲ ቴሌኮሙኒኬሽን ክፉት ብምዃኑ ኣብ ኣፍሪቃ ቅልጡፍ ካብ ዝተባሃሉ ዕቤት ዲጂታል ተሓዳ መዝጊቡ ክብል ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ኣፍሊጡ ቴሌኮሙኒኬሽን መንግስቲ ትራንስፎርሜሽን ንውልቀ ሴክተር ካብ ዝኸፈቶ እንድሓር ኣብ ኣፍሪቃ ካብቶም ዝቐልጠፉ ዲጂታላዊ ዕቤት ከም ዘመዝገበ ቤት ጽሕፈት ቀዳማይ ሚኒስትር ገሊጹ ኣብ ዝሓለፉ 8 ዓመታት ስግግር ቁጠባ ኢትዮጵያ ናብ ብዝሃ ቁጠባ ብዝብል ዝሕለፍዎ ጉዕዞ ኣመልኪቶ ኣብ ዘውፅኦ መግለፂ ኢትዮጵያ ኣብ ዲጂታል ትራንስፎርሜሽን ፋይናንሳዊ ተበጻሕነት ዓውታት ምምዝጋብ ኣብርዩ ኣብ ዝሓለፉ 8 ናይ ለውጢ ዓመታት ቁፅሪ ተመዝገብቲ ሞባይል ካብ 37.9 ሚልዮን ናብ 87.9 ሚልዮን ብምዕባይ ተበጻሕነት ሓቋፋይነት ምስ ፈሕፍሑ ገሊጹ
ግልጋሎት ሞባይል ፋይናንስ ልዕሊ 58 ሚልዮን ተጠቀምቲ ምፍራዩ ተሓቢሩ ዝውውር ገንዘብ ልዕሊ 7.5 ትሪልዮን ብር ኣብ ምስጋር ፋይናንስ ተበጻሕነትን ሓቋፋይነትን ጋሃዲን ምግባር ምኽኣሉ ተገሊጹ ምምሕያሽ ዓውዲ ፋይናንስ ማክሮ ቁጠባ የረጋግእ ከም ዘሎ ብምሕባር ልቓሕ ባንክታት ቅድሚ ሕዚ ብልዑል ኩነታት መንግስትን ትካላት ልምዓት መንግስትን ይወሃብ ከም ዝነበረ ኣዘኻኺሩ ኣብ መወዳእታ ዜና ወጻኢ ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት መንግስታት ጽባሕ ኣብ ጉዳይ ሆርሙዝ ክመክር ምዃኑ ኣፍሊጡ ኣህጉራዊ ማሕበረሰብ ኣብ ማእኸላይ ምብራቕ ሰላም ንምስፋን ዝለዓለ ዲፕሎማስያዊ ጻዕሪ ኣብ ዝገብረሉ ዘሎ እዋን ባይቶ ጸጥታ ሕቡራት መንግስታት ጽባሕ ቀዳም ኣብ ወሽመጥ ሆርሙዝ ውሕስነት መጓዓዝያ ንምርጋጽ ዘኽእል ወሳኒ ናይ ውሳነ ሓሳብ ድምፂ ክህበሉ እዩ እዚ ስጉምቲ እዚ ኣብቲ ዞባ ተቋሪጾም ዘለዉ ናይ ንግዲ መስመራት ዳግማይ ክኽፈቱ ድልዱል ተስፋ ዝህብን ንርግኣት ዓለም ለኻዊ ቁጠባ ዓብዪ ግደ ዘለዎን እዩ ኣሜሪካ ብወገና ኢራን ግዜ ከይሓለፈ ስምምዕ ንክትገብር ጻውዒት ምቕራባ ንሰላማዊ ፍታሕ ዝኸውን ማዕጾ ገና ከም ዘይተዓጸወም ዘርኢ እዩ ብትኻልእ ወገን ኣብ መንጎ ክልተን ሃገራት ዘሎ ናይ ቃላት ኩናትን ወተሃደራዊ ፍሕፍሕን ቀፂሉ ውዒሉ ኣሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናይ ኢራን መመንጨዊ ትካላት ኤሌክትሪክ ኢላማ ምጥቃዕቲ ክኾኑ ከም ዝኽእሉ ብምጥንቃቕ ሓድሽ ስጋኣት ፈጢሮም ኣለዉ ወሃቢ ቃል ወተሃደራዊ ሓይልታት ኢራን ኢብራሂም ዞልፋጋሪ ብወገኖም ኣሜሪካ ኣብ መመንጨዊ ትካላት ኤሌክትሪክ መጥቃዕቲ ትፍትን ተኾይና ኣብቲ ዞባ ዝርከቡ ናይ ኣሜሪካን እስራኤልን ትካላት ሓይልን ኢንፎርሜሽን ቴክኖሎጂን ተመሳሳሊ ናይ ሕነ ምፍዳይ ስጉምቲ ከም ዝወስዱ ኣጠንቂቖም ምንም እኳ እቲ ወጥሪ የግንፍል እንተሃለወ እቲ ጽባሕ ዝወሃብ ናይ ሕቡራት መንግስታት ድምፂ ውፅኢት ነቲ ዞባ ሓድሽ ናይ ሰላም ኣንፈት ከርኢ ይኽእል እዩ ተባሂሉ ትፅቢት ይግበር ክቡራት ተመልከቲ ዜናዊ መሰናዶታትና ቅድሚ ምዛምና ቀንዲ ነጥብታትና ክንዘኻኽረኩም ባይቶ ወከልቲ ህዝቢ ኣብ መበል 13 ስሩዕ ኣኺቡ ረቂቕ ኣዋጅ ገበን ስርዓት ሕግን መርትዑ ሕግናት ዲቑ ፈላማይ ዙር መድረኽ ዘተምትኽ ካብ ዛዕባ መዳርግቲ ኣካላት ክልል ትግራይ ዕውት ከም ዝኾነ ዋና ኮሚሽነር ኮሚሽን ሃገራዊ ዘተ ኢትዮጵያ ፕሮፌሰር መስፍን ኣርኣያ ገሊፆም ባይቶ ጸጥታ ውድብ ሕቡራት መንግስታት ጽባሕ ኣብ ጉዳይ ሆርሙዝ ክመክር ምዃኑ ኣፍሊጡ ክቡራት ተመልከትን ሎም ዓርቢ 25 መጋቢት 2018 ዓ.ም ምሸት ሰዓት 1 ናባኹም ዝሓረና ዜና ኢትዮጵያ እዚ ክትከታተልዎ ፀናሕኩም መስል ነይሩ ስለምክታልኩም ነመስግን ጌታቸው አሎም ሰሙ ስቱዲዮ ሓቢረኩም ነይራ በብዘለኩም ሰላም ንክትኾኑ ትምኒትና እዩ